السلام عليكم ورحمة الله مشاهدينا الكرام. مرحبا بكم في لاشين ديالكم بارلي اون فرونسي سي فاسيل. الوغ في هاد لا فيديو ان شاء الله غادي نحاولوا اننا نخدموا على واحد لا سين سي لا سين 6 من لا بياس تياترال دونتيغون. سي ان كيستيونير يعني دي كيستيون افيك لو ريبونس. دونك كاين بزاف ديال المعلومات اللي غادي تاخذوها من هاد لا فيديو ان شاء الله. حاولوا انكم تتبعوا معايا لا فيديو من الاول حتى الاخر. Première question. Qui mène le dialogue يعني شكون اللي بدا الحوار؟ سي أنتيغون qui mène le dialogue يعني هي اللي بدات الحوار بينها وبين Aimon. Comment Antigone se voit-elle en tant que mère même s'il est petite et mal peignée؟ يعني comment Antigone se voit-elle en tant que mère؟ يعني هنا كيفاش أنتيغون كتشوف راسها كأم même s'il est petite واخا هي راه باقا صغيرة et mal peignée يعني mal peignée يعني راه ماشي هكا ماشي ماشطاش مزيان. Plus sûr que toutes les vraies mères du monde يعني أنها غادي تكون أكثر أمانا من على ولادها من النساء ولا من الأمهات ديال العالم كامل. Maintenant, je vais te dire encore deux choses. Quelle est la deuxième chose qu'Antigone dit à Aimon? Maintenant, يعني دابا, je vais te dire encore deux choses. C'est une phrase qui est dite par Antigone à Aimon. يعني واحد الجمله اللي قالتها أنتيغون لإيمون قالت لي غادي نقول لك جوج ديال الحوايج. كي لا دوزيام شوز يعني اشنو هي الحاجه الثانيه كونتيغون دي ا ايمون يعني شنو هي الحاجه الثانيه اللي غادي تقول أنتيغون لإيمون كي ne pourra jamais l'épouser يعني ما غاديش تقدر تزوج به. épouser يعني هي se marier. Quel titre traduirait-il mieux cette rencontre entre Antigone et Aimon؟ يعني هنا قالوا لنا اشنو هو العنوان اللي غادي يترجم فوالا ترادويري cette rencontre يعني اللقاء بين أنتيغون et Aimon. واش une scène d'adieu يعني مشهد ديال الوداع ou bien une scène de réconciliation ولا مشهد ديال المصالحة ديال الصلح. C'est une scène d'adieu يعني هذا هو العنوان اللي ممكن نعطيوه هنايا هو مشهد الوداع. Avant d'entamer la vraie discussion يعني قبل التطرق الحوار الحقيقي et pour signifier qu'il a des choses sérieuses وباش توضح بأنها عندها شي حوايج اللي جدية أنها تقولها. que demande Antigone à Aimon يعني هنا أشنو طلبات Antigone من Aimon. Il lui a demandé d'être grave ou bien d'être sérieux يعني أنه يكون معها هنا sérieux يعني معقول يعني direct strict. Tu sauras demain, tu sauras tout à l'heure. Alors là, قالت لي tu sauras. Saura c'est le verbe savoir conjugué au futur يعني قالت لي غادي تعرف غدا. Tu sauras tout à l'heure يعني غادي تعرف دابا. Qu'est-ce que Aimon saura tout à l'heure يعني هنا اش غادي يعرف Aimon دابا. qu'est-ce qu'il ne sait pas à ce moment-là يعني اشنو ما كيعرفش. Antigone a tenté d'enterrer son frère يعني هنا ما عرفش بان أنتيغون حاولت انها تدفن الاخ ديالها يعني ديجا هادشي شناه في لا دوزيام سين اللي كانت بين أنتيغون et la nourrice. Le petit garçon que nous aurions eu يعني قالت ليه الولد اللي غادي يكون عندنا. je l'aurais défendu يعني غادي ندافع عليه. je l'aurais serré يعني غادي نعنقو مزيان غادي نحضنو مزيان. il aurait eu يعني غادي il aurait eu يعني غادي يكون عندنا. tu aurais eu يعني غادي يكون عندك. pourquoi Antigone emploie-t-elle le conditionnel هنا قلنا علاش أنتيغون هنا فهاد لي فراز كاملين خدمات لو كونديسيونيل كما تشوفوا aurions eu راه هو le verbe avoir conjugué au conditionnel. aurait défendu هو le verbe défendre conjugué au conditionnel passé. aurait serré c'est le verbe serrer au conditionnel passé. aurait eu راه هو le verbe avoir conjugué au conditionnel passé. يعني هنا قالوا لنا علاش أنتيغون خدمات لو كونديسيونيل. de quoi Antigone est-elle certaine يعني هنا قال لنا أنتيغون باش مأكدة. elle est certaine qu'il ne sera jamais mère يعني elle est certaine يعني متيقن يعني هنا أنتيغون متيقنة. il est certaine متيقنة أنها ما عمرها غادي تكون أم. il ne sera jamais mère لأنه كما تعرفوا هي
il a tenté d'enterrer le cadavre de Polynice. أنها حاولت أنها تدفن الجثة ديال الأخ ديالها. كما تتعرفوا القرار اللي صدر donc الطاهر الملكي ديال le roi Créon أنه celui qui tentera d'enterrer le cadavre de Polynice il sera condamné à mourir. يعني أي واحد غادي يدفن يحاول أنه يدفن الجثة ديال بولينيس غادي يكون نصيبه هو الموت. القدر ديالو هو الموت. وهذا الشيء اللي غادي يوقع Antigone. Oh, tu m'aimais aimant, tu m'aimais, tu en es bien sûr ce soir-là. يعني قالت لي واش هنايا قالت لي واش تتبغيني ايمون واش انت سور يعني واش متيقن que tu aurais plutôt dû demander اسمان. قالت لي واش كانت سور بانك ما كنتيش غادي تطلب اسمان. de quel soir et de quelle demande Antigone fait-elle allusion. يعني هنا قال لنا شنو هو ديك لا سواري ولا داك الليله اللي أنتيغون كتكلم عليها ولا كتلمح عليها هنايا وشنا هو الطلب يعني لا دوموند لاش كتلمح أنتيغون. لو سوار دو بال يعني ليلة ديال الحفلة. او ايمون ا دوموندي ا أنتيغون ديتر سا فام يعني الليلة فاش ديال الحفلة فاش ايمون طلب أنتيغون للزواج. Le petit garçon que nous aurions eu tous les deux, je l'aurais bien défendu contre tout. Quel est le mode et le temps des verbes. Alors déjà درنا على هاد لا phrase هادي فوالا راه c'est le conditionnel pas passé. يعني هنا le conditionnel passé راه déjà قلت لكم le temps فاش كنت نشرح la question numéro 8. Quelle réaction d'Aimon a provoqué la dispute avec Antigone et sa fuite. يعني هنا قلنا اشنا هو رد الفعل ديال ايمون. لا رياكسيون هي رد الفعل ديال ايمون a provoqué يعني سبب لا ديسبوت يعني الشجار مع أنتيغون et sa fuite. la fuite هي الهرب. c'est le rire d'Aimon يعني هو الضحك ديال ايمون. يعني هنا أنتيغون و ايمون تيتصالحوا ولكن في واحد الليله اللي يعني راه ما مذكوراش يعني قبل ما أنتيغون لانه شلنا بانه لا سين بدات من بعد المحاوله الاولى. يعني هاد الليله كتوقع قبل ما تدير أنتيغون المحاوله الاولى ديال الدفن ديال الاخ ديالها. اون لو ريغ ديمون هو يعني الضحك ديال ايمون هو اللي سبب داك الشجار بين أنتيغون والهرب ديالها. Quelle est la tonalité de cette scène. Alors là قالوا لنا شنو هي لا توناليتي. بالنسبه لا توناليتي يعني هي الطريقه ديال التحدث ولا هنايا كنهضروا على توناليتي مثلا في ان ريسي في اون هيستوار يعني الطريقه باش تيحكي لنا مثلا لوتور القصه. هنايا الحوار يعني هنا كيفاش داير الحوار بين أنتيغون et ايمون. يعني هنا اون اون توناليتي تراجيك يعني الحوار هو حوار درامي يعني فيه الحزن يعني تراجيك يعني اون دو لا تريستيس لانه علاش هنا قلنا اون سين دادجو يعني واحد المشهد مسرحي ديال الوداع. يعني شنو غادي يكون فيه الحزن لا تريستيس. دونك سي اون توناليتي تراجيك. Pour quel motif Antigone cherche-t-elle à se faire pardonner. يعني هنا اشنا هو السبب اللي خلى أنتيغون انها طلب السماح من ايمون. à cause de sa dispute avec Aimon. à cause de sa dispute يعني بسبب الشجار مع ايمون. Pourquoi Antigone avait-elle emprunté les accessoires de féminité d'Ismène. هنا قال لنا علاش أنتيغون يعني استعرضت ولا اقترضت يعني les accessoires de féminité يعني les accessoires النسائية من إسمين pour être un peu plus belle comme les autres filles. يعني هنا باش انها تبان شويه زوينه comme les autres filles pour paraître séduisante aux yeux d'Aimon. يعني باش انها تبان مثيره باش تبان مثيره في العينين ديال ايمون. À quel moment de la journée se déroule la scène. يعني اش من وقت فاش كدور لا سين يعني اش من وقت في النهار فاش كدور داك المشهد المسرحي. c'est le matin. Quels accessoires de féminité avait-elle emprunté à Ismène. اشنا هما les accessoires الاكسسوارات النسائيه اللي أنتيغون خدات من عند الاخت ديالها إسمين. relevez les 4 éléments dans l'ordre. ها هما قالوا لنا غادي نبداو هاد لي زيليمون هادو بالترتيب. le parfum, le rouge à lèvres, la poudre et la belle robe. هادو هما les accessoires وهادو راه كلهم ce sont des anachronismes. يعني
ملي تنقولوا لو بارفان لو روج ليفغ لا بودر هادو كلهم دي زاناكرونيزم لانه ديجا هضرنا بانه قلنا لاس المسرحيه ديال اونتيغون اش من زمان فاش كانت في لونتيكيتي غريك يعني في العصور القديمه اليونانيه وهاد لي زوبجي هادو ما كانوش في هذاك الوقت وهادو سو سون دي زوبجي دو 20e سيكل يعني دي زوبجي اللي تخدموا في القرن العشرين. كيسكو اونتيغون افي جوري ا ايمون يعني هنا قال لنا اشنو اونتيغون خلات ايمون يحلف يعني باش خلاتو يحلف ليها فوالا علاش فوالا sortir sans poser deux questions يعني انا خلاتو يحلف بانه غادي يخرج بلا ما يطرح حتى شي سؤال. Antigone se révèle-t-elle dans cette scène plutôt femme ou plutôt enfant يعني هنا Antigone واش كتبان في هذا المشهد المسرحي comme une femme ou bien un enfant واش كتبان كمرأة ولا كطفلة plutôt femme يعني هنا كتبان comme une femme. Quel chantage Antigone fait-elle à Aimon pour le pousser à sortir sans rien dire يعني هنا قالوا لنا quel chantage هو الابتزاز. Antigone fait-elle à Aimon يعني شنو هو الابتزاز اللي دارت Antigone لأيمون pour le pousser يعني باش تدفعو à sortir انه يخرج sans rien dire بلا ما يقول حتى شي حاجه. il le menace menacer يعني يهدد يعني هدداتو de se jeter بان غادي ترمي راسها par la fenêtre يعني ترمي راسها من النافذه. que demande Antigone à Aimon au début de la scène يعني هنا قلنا اش طلبات Antigone لأيمون في البدايه ديال هذاك المشهد المسرحي. il lui demande de lui pardonner يعني طلبات منه انه يسمح لها